با نزدیک گشتن آغاز موسم نو فوتبال آمادگی به آن در سمت‌های مختلف جریان می‌گیرد و با نظر داشت افزایش یافتن طلبات جدید از جانب فدراسیون فوتبال جهانی کار دستاندرکاران برگزاری بازی‌ها امسال از جمله کار کمیسران بازی‌ها به مراتب افزود. лигаи футболи Тоҷикистон ин навбат тасмим гирифт ки як семинари омӯзишиву назариявӣ бо комиссарони бозиҳои лигаи футболи Тоҷикистон барои мавсими 2024-ро роҳандозӣ намояд ва воқеан ҳам имрӯз талаботҳое ки аз ҷониби федератсияи байналмилалии футбол ва конфедератсияи футболи Осиё пешбинӣ шудааст, моро зарур аст ки дар раванди баргузории бозиҳои чемпионати Тоҷикистон онро татбиқ намоем. تا سرشوی سمینار چند دقیقه دیگر باقی مونده است و ما کوشش کردیم که با اشتراکداران سمینار از انتظاری هاشون پرسانی کنیم. عبدالله سلام علیکم. شما اصولا ناظر و کمیسری همیشگی بازی های فوتبال هستید. خب ببینید از این سمینار چه انتظاری هایی دارید؟ فکر میکنم بعضا تغییرات هایی در قیاس با سال قبلی هم هست. البته پیش از همه موسم نو چمپیونات تاجیکستان رو با تمام مخلصان هواداران فوتبال تبریک و مبارکباد می‌نمایم. البته امروز سمیناری که برای کمیسران فدراسیون فوتبال تاجیکستان یعنی برگزار می‌گردد از جانب لیگ فوتبال تاجیکستان نوگانی‌های زیاد نیز دیده می‌شود چون که طلبات سال به سال زیاد است و طلبات‌هایی که از جانب کنفدراسیون فوتبال آسیا و همچنین فدراسیون فوتبال عمومی جهانی است یک مسئولیت بلند بر دوش کمیسران بازی‌ها است چون که ممکن سر کرده از همین سال از سال گذشته نیز طریق الکترونی بعض بازی‌ها برگزار می‌گردد. امسال باشد با فکرم کلاً تمام بازی‌ها طریق الکترونی یعنی سیستم کنفدراسیون فوتبال آسیا یعنی فدراسیون فوتبال عمومی جهانی برگزار می‌گردند. کدام پهلوهای درس امروزه را می‌خواهید که بیشتر بدانید؟ با کدام فهمیش‌هاش نیاز دارید شما؟ ما حاضر انتظاری از درس همین هست که برای ما سیستم کانکت که خیلی نو نیست آموزش کرده بودیم از این پیشترم یکی امسال حتمی بوده است برای ما چقدر بیاموزیم سیستم کانکت برای که فقط با واسطه کامپیوتر اجرا کرده می شود و اون طلباتی که برای ما نه تنها لیگ فوتبال تاجیکستان لیگ байналмилалӣ аймо талаб кистода аз фифа ки ҳамаи бозиҳо дар системи коннект сабт шавад ва онҳоро мо пахш намоем. خب شما باری اول است که در چنین سمینار شرکت میکنید، چی را میخواهید بیشتر بدانید؟ منفعت گذراندن چنین سمینارها برای کمیسران در آن است که شخصا برای من آن را میخواهم فهمم که سال تا سال لیگ عالی به عنوان نیز به پیشرفته ایستاده است و نزدیکی‌های کارهای برگزاری بازی‌های لیگ عالی را در سطح بلند همین را فهمیدن میخواهم و شخصا من یکمین زن در این سمینار اشتراک کرده ایستادم به هیئت کمیسران میخواهم شامل شوم. یگان هیجان هست یا اینکه آرام هستید؟ هیجان در حوزه وای نیست زیرا که با فکرم سوال‌ها وابسته به فوتبال هستند و هم تجربه برگزاری بازی‌های بین‌المللی را دارم و هم بازی‌های داخلی را. اولین مراتب می‌بینیم که با هیئت کمیسران بازی‌ها
یک بانو هم زم شد. این انعنه ادامه خواهد کرد در آینده؟ البته دری لیگای فوتبالی تاجیکستان، فدراسیای فوتبالی تاجیکستان به همگان کشاده است و نفران و شخصیت هایی که توجه دارند به فوتبال، توجه دارند به کاری کمیسری، البته با اجرای طلبات های معین گردیده ما میتوانیم که به هیئت خود شامل نماییم و خوشبختانه امروز میبینیم که یک بانو به حیث کمیسر درخواست پیشنهاد نمود و البته این فعالی خوب است، فعالی نیک است. من فکر میکنم که اون دانش، مهارت و کسبیتی که این بانو دارد برای تشکیل و برگزاری بازی های چمپیونات تاجیکستان مساعدتی فعال می نماید. من 74 سوال و باید در یک دقیقه هر یک سوال را جواب گفت. شما آماده هستید؟ تغییر دیدیم، آماده ایم، حرکت میکنیم که در وقتی معین شده اجرا نماییم. اصولا همین کمیسری در بازی های لیگ عالی مشکل است یا لیگ یکم دیروم؟ راستگاه وقتی که کمیسر کاری خود را خوب میدوند برای وی باید فرق نداشته باشد، لیگ عالی باشد لیگ یکم. برای همین ما آماده ایم، کجایی که ما را روی میکنن سفربر میکنن رفته کاری خود را کار آماده میکنن. یک کمیسر باید چی را داند؟ فکر میکنم کمیسر باید همه پهلوی فوتبال را داند، چون که وی یک متصدی از فدراسیای فوتبال، مثال نظارتچی در فوتبال است، باید همه پهلوی فوتبال را داند. من یک کمیسری که به ورزشگاه می رود یک روز پیش چی ها را از دسته صاحب میدان طلب میکنند؟ از همه مهم میدان رو باید میدان به طلبات لیگ عالی جوابگو باشد. حالی حاضر طلبات ها بعضا دیگر شدن، شما آماده هستید برای اجرا کردن من این طلبات های امسال؟ بله، ما از برای همین خاطر آمدیم سمینار که چیز طلبات هایی که نو شده است همون را آموزیم و در روند بازی استفاده بریم. برخی از طلبات ها در قیاس با سال پیشین امسال دیگه شدن. شما آماده هستید برای قبول این طلبات و اجرای این طلبات ها اصلا؟ بله این طلبات هایی که حاضر من اجرا پیشنهاد کرده شدن، این طلبات ها باید 2023 میشد. از جهتی که دیگر کارها دیگه بود، امروز در این سمینار این طلبات هایی که نسبت کمیسران میگذرد همه این دیگرگونی میشود. میتوان گفت که این سمینار از دو قسم اساسی عبارت بود. نخست شرح و توضیح قاعده های معمولی عمل کننده و طلبات اضافی فیفا در برگزاری بازی ها که آن توسط عکس و نوشتجات در اکران به حاضرین نمایش داده شد. دیرکتور لیگ فوتبال تاجیکستان سیدولی شاه قربانوف کمیسران آینده بازی ها را با دانستن ویژگی های طلبات مذکور تاکید کرده خاطر شد که تمام حسابات بعد بازی در شکل الکترونی و شبکه یگانه وارد شده منظور نهادی اداره کننده فوتبال جهانی می شود و کمیسران بازی ها را ضرور است که تمام نازکی های درس امروزه را از خود کنند تا در روند کار با مشکلی مواجه نشوند. یعنی گزارش به نظام پوره رقمی
мо таи чанд соли охир буд ки бо татбиқи барномаҳои рақамӣ аз ҷумла барномаи Connect, Class ва CMS, яъне низоми идоракунии мусобиқаҳо шурӯъ намуда будем ва дар баробари корбурд дар барномаҳои мазкур ҳамзамон бо гӯем ки дар шакли коғазӣ ҳам коргузорӣ идома мекард. ва имрӯз ин мавсим мо тасмим гирифтем ки яъне ки пурра ба низоми рақамикунонӣ гузарем ва комиссарони бозиҳои Лигаи футболи Тоҷикистонро мебояд ки тамоми бозиҳоро дар шакли барнома, яъне ки протоколи бозӣ, гузориш аз раванди баргузории бозиро пурра дар барномаи мазкур ворид намоянд ва ирсол кунанд. қисмати дигари омӯзиш аз супоридани имтиҳон иборат буд ва ин ҷо ширкаткунандагони семинар ҳосили таълими омӯхтаи худро ба таври мустақим намоиш медоданд. дӯстони азиз, мо оромтар суҳбат мекунем то ки ба дигарро халал нарасонем. Абдулло Соқиев аввалин шуда ин ба ҳама саволҳо ҷавоб гуфтанд. Мушкил буд Абдулло ба саволҳо ҷавоб гуфтанд? албатта барое ки талабот солбасол зиёд аст ва саволҳои бисёр душвор буданд. тавонистем аз ҳамон маҳорате ки донише ки доштем ба саволҳо ҷавоб гардонем ва хушбахтона баҳои 4 насиб гардид. Муборак бошад. Раҳмати калон. то кадом андоза саволҳо мушкиланд? аслан барои афроде ки ворид шудагӣ ба футбол ва афроде ки касбият доштагӣ ва таваҷҷӯҳи махсус дошта бошад дар ин бобат ягон мушкилӣ пеша намеояд. таҷрибаҳои пешин кӯмак карда истодан дар ин ҷо? мусоидат мекунем? албатта ва албат, бешак. дар ин бобат одаме ки дар ин доира як зарраи агар чӣ гӯям таҷриба дошта бошад, албатта ягон мушкилӣ пеш намеояд дар ин бобат. муваффақият. Сарбаланд бошед. Ташаккур. то кадом андоза мушкиланд ин суолҳо барои шумо? мушкили на он қадар бисёр аст, леки ба ҳар ҳол як бори дига одам бояд ҳамин дониши ва иқча бояд тақвият диҳад, барои ин ки беин намешавад. вақте ки такрор намекунед, вай намекунед, хутир баромаданаш мумкин аст. ба ҳамин хотир ин чизи хуб аст. фикр мекунам ки 74 суол ҳастанд. шумо то куҷо ҷавоб гуфтед? ба чанд тояш ҷавоб? 50 ташро ҷавоб додем, 24 та дигаш мондааст. муваффақияту чӣ хейр? хуб аст, ман фикр дорам ки хуб аст.
خب من این کامپیوتری که در اینجا نتیجه این کاری بچه ها نشان داده می شود و من از مسئول خواهش میکردم که خب برای ما شرح بدهد که خب چگونه در اینجا شرح و توضیح داده می شود بلکه نتیجه گیری کرده می شود از کاری آنها از امتحان سپرده آنها نقطرش. بله امروز در جلسه اینکه واخوری که با کمیسر دایر شد تمام سوال ها یعنی که اون طلبات هایی که در نظامنامه مسابقه لیگ فوتبال تاجیکستان وابسته به سمت کمیسری در بازی ها معین شده است طریق تستی یعنی طریق آنلاین یا اینکه مباشر اینجا عملی کرده شد. کمیسران از جای خود با کامپیوترهای خود تمام سوال هایی که در نزد اونها با دقیقه ها معین شده است یعنی برای هر یک سوال یک دقیقه معین شده است جواب ها رو انتخاب میکنن و به طریق آنلاین در من همین کامپیوتری متمرکز گویم همه این جواب ها اینجا جمع میشن و بها به طریق آنلاین گذاشته میشوند. در عین زمان چند نفری آنها امتحان به قبل سپریدن به سوال ها جواب گفتند؟ تقریبا عین حال یک 9 نفر امتحان خود را نقص انجام دادند بها نیز گرفتند بهای خوب گرفتند. ما انتظاریم که باقی مانده این تست ها را انجام دهیم. سلامت باشین. تشکر. البته در سپریدن امتحان دانش و تجربه داشته قبلی به داوطلبان کمک کرد و از روی نتیجه به دست آمده معلوم شد که همه اشتراکداران سمینار امتحان مذکور را سپریدند. خوب اینک سمینار امروز هم به انجام رسید و ما باوری داریم که کمیسران دانشجوی اندوخته خود را از این سمینار برای بهبودی بازی‌های لیگ فوتبال تاجیکستان استفاده خواهند بود. در همینجا برنامه ما به انجام رسد. خیر.